درود پاک نذرانہ اس یقین سے پڑھیں کہ ہم یہاں پڑھتے ہیں اور کریمہ کا سنتے ہیں، پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، مل کے پڑھیے صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، محبوب دمے لائے یارو، کہیے سبحان اللہ، کہ محبوب دمے لائے یارو، محبوب دمے لائے، محبوب دمے سجائی رکھنا او دے آن دا ویلا اے، راونو سجائی رکھنا، راونو سجائی رکھنا، او دے آن دا ویلا اے، دیکھ جوڑا لالا دا، ایک جوڑا لالا جوڑا لالا دا، او اک جوڑا او لالا دا، او میں تے او کچھ بھی نہیں، سارا کرم سے آلا دا، میں تے کچھ بھی نہیں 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 کرم، ایسے نہیں جنو جنو پیر سے آلہ محبت دوواں تھن چپ کے پڑے، میں تے کچھ بھی نہیں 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 نہیں، میں تے کچھ بھی نہیں، سارا کرم سے آلہ دا، میں تے کچھ بھی نہیں، میں تے کچھ بھی نہیں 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 نہیں، میں تے کچھ بھی سارا کرم سے آلہ دا، میں تے کچھ بھی نہیں، سارا کرم سے آلہ دا، میں تے کچھ بھی نہیں، سارا کرم سے آلہ دا، تو پڑھیے صلی اللہ علیہ یا علیک یا حبیب اللہ۔ آئیے بہت ہی خوبصورت کلام آپ کی سماعتوں کی نظر، تمام احباب نے مل کے میرے ساتھ پڑھنا ہے، تو کجا مل کجا، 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 انہام ہے جامع تیرا، انہام ہے جامع تیرا، قرآن امام ہے تیرا، قرآن امام ہے تیرا، منبر تیرا، عرش بری، منبر تیرا، عرش بری، یا رحمت للعالمین،
کجامل کجا تو کجامل کجا. یہ سبحان اللہ. جس جس کو سمجھ آ رہی ہے دونوں ہاتھوں کو بلند کر کے مل کے میرے ساتھ پڑھنا ہے. تو کجا میں کجا تو کجا میں کجا تو کجا میں کجا تو کجا میں کجا تو امیر حرم اے فقیر عجم تو امیر حرم تو کجا میں کجا تو کجا میں